الف اول بلا فصل ابو بکر ابو بکر سفر حضر میں نبی جی قربت آمانی بے شک ابو بکر مقام شیخین جو نبی زبان سا کچھ یہ بدھایو وزیر موجا زمین تیب عمر ای سوہنو ابو بکر وزیر موجا زمین تیب عمر ای سوہنو ابو بکر ابو بکر سا آویر جہ کے خدا جو بے شک قہرتے ہیں تے مطل آتن جے گھرن میں ماتم سزا دینی ابو بکر سفر حضر میں نبی جی قربت آمانی بے شک ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر صحابی آقا جاپان میں ہوا سب رحیم قرآن میں آیو نہ کہ ہو دل میں بغض ای کینو ای صاف دل جو ابو بکر سفر حضر میں نبی جی قربت آمانی بے شک ابو بکر شکر ادا کر تو میر آسی ابو بکر جی ملی غلامی شکر کر تو امیر آسی ابو بکر جی ملی غلامی نہ خوف کر دشمنن جو تو کھے رکھو نظر میں ابو بکر نہ خوف کر دشمنن جو تو کھے رکھو نظر میں ابو بکر سفر حضر میں نبی جی قربت آمانی بے شک ابو بکر سوشل میڈیا سندھی دعوت اسلامی پلیٹ فارمز کے لائکس فالو شیئر کयो سبسکرائب کयो